كالنهار رمادي. هاي كالا. السلام عليكم رانا. وعليكم السلام كالا، كيف حالك؟ زين الحمد لله، انت زين؟ الحمد لله انا زين الحمد لله. كيف بابا ماما زين؟ كله زين؟ ايه زين زين، كله زين، كله الحمد لله كله زين. كله الحمد لله. انت مسوي حكم ولا كيف؟ شاور؟ حكم في ما في؟ ما في حكم طبعا، انا ما يعطي حكم، انت سوي حكم شكله. انت شاور صح؟ انا بن انا حكم انت، ما في مشكله. لا انا نعم. انا بن انا حكم انت. لا ما في. لا حكم. لا ما في. ما في حكم. حكم كيف صير انا क्या हुआ क्या हुआ؟ क्या हुआ؟ ايش مشكلة؟ لا ما في مشكله. هذا استعلان. انا بن انت بنشمنت. يلا يلا سوي شاور. لا انت لا انا وين؟ انت سوي شاور. لا لا، انا أنا بن ما وين؟ في انت بن. والله انا وين؟ انت ما في. شوف لا جلتش انا بن، انا سكور زياده انا جلتش. شوف انت انا اسمع اللي جالس جنبك، انا اسمع اللي جالس جنبك. جلتش. والله ما في جلتش. كيف جلتش؟ انت ما في ملوم. انا معلوم كل شيء. كيف ما في معلوم؟ ايش؟ جلتش انا سكور زياده. لا انا سكور زيادة. اوكي بس توب 3. يلا تعال. لا ليش بس اوف 3؟ لا تعال جلتش. ما في جلتش. انا سكور 23. انا سكور. انا ما في سكور 23. انت ما في. شوف كمان. يلا ما في مشكلة. بيست اوف 3 لان انا دائما اسوي بيست اوف 3 مع انت، بس مو لان انت وين انا وين. 1-0 1-0. انا ما في مسكره. اوكي انا ما في تشيكو، انا ملوم. 1-0 انا 1 انت 0. اوكي زين. मैच हार गया ਇਹਨੂੰ ਆਂਦੇ ਜੀ ਉਸਤਾਦੀ। ਹੁਣ ਮੈਂ ਲਾਣ ਲੱਗਿਆ ਇਹਦੇ ਨਾਲ ਉਸਤਾਦੀ। ਚੈੱਕ ਕਰਿਆ ਜੀ ਜਰਾ ਉਸਤਾਦੀ ਮੇਰੀ, ਠੀਕ ਹੈ। ਹੁਣ ਜਰਾ ਚੈੱਕ ਕਰਨੀ ਹੈ ਕਾਲੇ ਦੀ ਉਸਤਾਦੀ। ਹੁਣ ਬੈਕ ਉਸਤਾਦੀ ਚੈੱਕ ਕਰਿਆ ਜੀ, ਇਹਨੂੰ ਗਰੀਸ ਲੈਣੀ ਹੈ, ਪਨਿਸ਼ਮੈਂਟ ਮਾਫ ਕਰਵਾ ਲੈਣੀ। ਚੈੱਕ ਕਰਨਾ ਜੀ। ها زين. राना ها وي بلاي بيست اوف 3. I won 1 and I best 2. ها राना सऊदीया انت موجود सऊदीया؟ ايوه. हाँ सऊदीया زين مطر ما في؟ ايش دخل هذا؟ لا دبي مطر زيادة. اوكي ماي زيادة. اي وين مشكلة؟ سوي شاور. بس انا كلام انا انت في سويه في لا حكم ما في حكم. انا فريند في موجود سعودية وهو سبي كلام. أيوة. سعودية مطر معلوم مطر. صحيح معلوم مطر. ايه هو إيه. كلام سعودية مطر زيادة. كالا انت ما في مستوى. سوي حكم ما في سوي حكم. لا انت زين، انت جود هوست. انا ما في اعطي حكم خلاص. ايوه ايوه ما شاء الله انت زين هوست. ايه روح انا ما يلعب احكام والله بس امزح. اوكي يلا روح الله يحفظك. باي ਬਾਏ। ਐਵੇਂ ਨਹੀਂ ਸਾਡੇ ਨਾਲ ਕਾਲਾ ਬ੍ਰਾਂਡ ਲੱਗਦਾ। ਅਸੀਂ ਅਰਬੀਆਂ ਵੀ ਸਰਕਾਰ ਮੇਰੀ ਲਾ ਸਕਨੇ ਆ। ਕੀ ਲਾ ਸਕਨੇ ਆ? ਗਰੀਸ।